تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 546. در این برنامه همایون خرم، جلیل شهناز، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 546 تکنوازان.